بلوچی، براہوئی و پشتو زبان، چار زبان ءَ پروگرام کنگا انت و آئی ءِ دنیا ءِ سطح ءَ آئی ءِ چاروک است انت۔ تو ای یک دراجیں سفرے برتگے۔ پدا 985 ءَ ادے آہگ، کینٹا چہ بعد ادے آہگ، ادا وتی کاراں کنگ، مطلب ای بنجلا۔ تو ای بابت ءَ ما گیشیں جست کنیں وتی مہماناں۔ دو اہمیں شخصیت گوں ما ساڑی انت کہ آ ہم گوں پی ٹی وی کوئٹہ سینٹر ءَ بندوک آں۔ ما آہانی تعارف ءُ پجار ہم کنیں۔ واجہ قیوم بیدار صاحب، واجہ وش اتکیں مراگش ءَ۔ واجہ قیوم بیدار صاحب پیسریگیں جی ایم بوتا و کرنٹ افیئر ہیڈ ہم بوتا و ماشاءاللہ پی ٹی وی ءَ یک مزنیں سفرے کتا، 983 ءَ گوں بندوکیں۔ و ایشی چہ علاوہ آئی ءَ 26 کتاب ہم نبشتہ کتا و آئی ءَ پی ایچ ڈی ءِ ٹاپک ءِ ڈاکٹریٹ ڈگری رستا۔ آ ہم پی ٹی وی سینٹر ءِ بابت ءَ ایں کہ براہوئی زبان و لبزانک ءِ دیمروئی ءَ پی ٹی وی کوئٹہ بنجل ءِ کردار۔ تو آئی ءَ مطلب ڈاکٹریٹ ڈگری ہم رستا۔ ڈاکٹر قیوم بیدار صاحب ءَ ما ہمے حوالہ ءَ جست و پرس کنیں۔ شرپداراں، مئے دومی مہمان گوں ما ساڑی انت، آ ہم چہ ٹی وی ءَ بندوکیں، آ ہم بلائیں نامے، واجہ اے ڈی بلوچ۔ واجہ وش اتکیں مراگش ءَ۔ واجہ اے ڈی بلوچ ہم دراجیں مدتے ءَ گوں پی ٹی وی کوئٹہ سینٹر ءَ بندوکیں، بلوچی، براہوئی، پشتو، اردو ڈرامہ رائٹر، نبشتہ کار ہم ہستیں۔ و 150 چہ گیش سیریل ڈرامہ بوتگ، وت ازمکار ءِ کردار ادا کتے، بازیں پروگرامانی ڈائریکشن و ہدایت ہم کتا۔ تو یک دراجیں سفرے اے ڈی بلوچ ہم چہ پی ٹی وی کوئٹہ بنجلا ظاہر بی۔ ما واجہ مہماناں کی چیز کنیں۔ واجہ بیدار صاحب، دراجیں مدتے ءَ گوں تو ای ادارہ بندوک ئے۔ پی ٹی وی کوئٹہ سینٹر ءِ سفر ءِ بندات ءَ بگر اگاں بنیادی اہمیں نقطہ اگاں تو لہتیں گپ جنئے وتی بابت ءَ۔ منتوار۔ پی ٹی وی کوئٹہ سینٹر تقریباً 1974، 74 ءَ ادا آئی بنیاد، کنٹونمنٹ بورڈ ءِ تہا یک بلڈنگ ات۔ ہمادا پچ بیت، ٹمپریری طور ءَ۔ تو آ زمانہ ءَ ایشی اولی جنرل منیجر ات شہزاد خلیل صاحب۔ پدا اولی پروڈیوسر در محمد کاسی، پدا محمد نواز مگسی صاحب آتکا، انچو براہوئی ءَ صلاح الدین مینگل است اور مصطفی مندوخیل، اے ہما بنیادی مردم۔ بنیادی مردم کہ اے سینٹر ءَ آ وقت ءَ شروع کتا۔ تو شروع ءِ زمانہ ءَ ادا براہوئی، بلوچی اور پشتو ءِ پروگرام بنا بیتا۔ یک ٹائمے آتک کہ پاکستان ٹیلی ویژن ءِ بنیاد کہ پاکستان ءِ تہا لاہور ءَ چو پچ بیتا۔ آئی تہا اے جاگہ ءِ فنکار فیض محمد بلوچ اور بشیر بلوچ اور دگہ منی خیال بشیر بلوچ اور عید محمد علی شتا چہ ادا ہمادا پرفارم کتا۔ پدا 10 سال بعد ایدا 74 ءَ ایدا بنا بیتا۔ ہمے کینٹ اسٹیشن ءِ تہا کسانیں اسٹیشن ات۔ آ زمانہ ءَ ایدا ہم بلاہیں پروڈیوسر ات، شہزاد خلیل ات اور توفیق اعجاز اور باز اور شہنشاہ نواب ہمیدا اتکا، نصرت ٹھاکر اے سینٹر ءَ تبدیل بیتا اتکا۔ تو ہما زمانہ ءَ باز مشکل ات، پچے کہ ایدا وسائل باز کم ات کوئٹہ ءِ تہا۔ کراچی ءِ تہا، لاہور ءِ تہا، اسلام آباد ءِ تہا تو وسائل ہستیں، خاص کر سیٹ ءِ حوالہ ءَ، ڈیزائننگ ءِ حوالہ ءَ، اداکارانی حوالہ ءَ۔ ایدا کہ پچ بیتا آ زمانہ ءَ ایدا رائٹر ہم نہ ات، نہ بلوچی ءِ، نہ براہوئی ءِ، نہ پشتو ءِ۔ تو ہما کہ اردو سیریل یا سیریز کہ کراچی سینٹر ءَ، کراچی سینٹر کتا یا لاہور سینٹر کتا، آرا ٹرانسلیٹ کتا باقاعدہ ایدا براہوئی تہا اور بلوچی تہا، اور اے ڈی بلوچ ہم ہما زمانہ ءَ آتکا ہواریں۔ تو آ زمانہ ءَ ایدا تو دگہ ٹیکنیکل مردم نہ ات، اسٹارٹ کتا اچ ریڈیو ءَ۔ عطا شاد صاحب آ وقت ءَ پروڈیوسر ات ریڈیو تہا، بشیر بلوچ صاحب ات اور دگہ مزنیں نام استیں کہ آ بلوچی ڈرامہ ٹرانسلیٹ کتا چو اردو ءَ، بلوچی ءَ، انچو براہوئی ءَ غلام حیدر حسرت ٹرانسلیٹ کتا، پدا غلام نبی راہی ایدا شروع کتا ڈرامہ اور پدا باقاعدہ ڈرامہ ایدا بیتا۔ آ زمانہ ءَ ٹائم ہم باز کم ات۔ ڈیوریشن کم بوتا۔ ڈیوریشن کم بوتا، نیم گھنٹہ پروگرام، بلوچی ءِ نیم گھنٹہ اور ڈیلی نیم نیم گھنٹہ، پدا آ گھنٹہ گھنٹہ بیتا۔ پدا چہ پی ٹی وی بولان چہ آتکا نا، 2005 آتکا۔ 5 آتکا، پدا داں تک گھنٹانی حساب ءَ، 1 گھنٹہ کرنٹ افیئر پروگرام، 2 گھنٹہ، 1 گھنٹہ لائیو پروگرام، 1 گھنٹہ ہما کونگے یا ڈرامہ یا اسٹیج شو چلائینتا، نشر بیتگا۔ جی۔ تو نی ترقی ءِ نیمگا شوتا۔ لیکن آ زمانہ ءَ پاکستان ٹیلی ویژن ءِ مثلاً پوزیشن ہم باز جوان ات، مالی پوزیشن ہم ات، باز جوانیں جوانیں ڈرامہ، میوزک پروگرام، اسٹیج شو اور کمپوزٹ پروگرام، چکانی پروگرام بنا بیتا اور باز جوانیں۔ اور مرچی بانگا کمیں مشکلات استیں، جی۔ لیکن پدا چی بیگیں کہ یک دوار پھر پدا اے پاکستان ٹیلی ویژن ترقی ءِ نیمگا رواں دواں انت۔ جی، واجہ بے درسا ما ترا گیشیں جست کنیں، گپ مجلس دیما روان انت و یک دراجیں سفرے ما شرپداراں، انچو کہ پی ٹی وی کوئٹہ سینٹر ءَ، انچو کہ واجہ بیدار صاحب، ڈاکٹر بیدار صاحب ءَ خوبصورتیں گپے جا کہ مزنیں ہزانگے ہستیں کہ بلاہیں کوہنیں مردم بوتگاں کہ آہاں ڈرامہ نبشتہ کتا، میوزک حوالہ بلاہیں ازمکاراں سوت گشتا، یک بلاہیں یک، مطلب اش کہ آرکائیوز یہ تو گشت کنے، یہ ادا ہستیں، مطلب بلوچی، براہوئی، پشتو زبان حوالہ، خاص کر اردو حوالہ۔ تو اے بابتا ایشاں دیما آرگ، ایشاں نشر کنگ، شنگ کنگ، یہ ہم ضرورت ہستیں۔ واجہ ایڈی صاحب ہم گوں ہمیں ادارہ بندوک ہیں، تو آئیے ہم سفر سک کوہن ہیں و مزنیں کار دیستیں۔ واجہ تو پی ٹی وی کوئٹہ سینٹر سفر بابتا میں شرپدارا سرپدی دے۔ شروع ءَ 1974 ءَ کہ بنا بوت ایشی، تو اولی بلوچی براہوئی نہ ات، انگلش نیوز، اردو نیوز، بلوچی نیوز، براہوئی نیوز، پشتو نیوز، اے درا نیوز پروگرام۔ اچھا، مارا 25، 25 منٹ ٹائم ات، تو آئی تہا ما ڈرامہ ہم کنگی انت، اور اس طرح میوزک پروگرام ہم ہاں، 25 منٹ تہا۔ ہاں۔ ڈیلی۔ اچھا، یک اسٹوڈیو ات، آئی تہا نیوز، آئی تہا ڈرامہ، میوزک، ہر چیز ہم یک اسٹوڈیو ات۔ جی۔ کہ نیوز ٹائم ات، بھئی چپ کرے نیوز نوں بنائیں، ہاں۔ شما کس گپ نہ کنت، ہاں۔ پرچے کہ نیوز چلگ ءَ۔ جی۔ اب من نشتیں دار انتظار۔ ہاں۔ پدا نیوز یک نہ، دو نہ، سئے نہ، چار۔ ہاں۔ یعنی اول انگلش، پدا اردو، پدا بلوچی، ہاں۔ پدا براہوئی، پدا کسان پشتو۔ پشتو، پنچ۔ اے پنچ زباناں نیوز ات۔ جی، جی۔ ظاہر ہے ایشی رند پدا کسان درائیں شپ ریکارڈنگ بوتا، تو صبح تا 24 گھنٹے ریکارڈنگ ات ایشی نا۔ تو ایشی کہ بنیاد کہ فیض محمد بلوچ ناکو، ہاں۔ میوزک ءَ، ہاں۔ آئی رند کہ شفیع، استاد شفیع ات، ہاں۔ جاڑک، ہاں۔ مرید بلیدی۔ مرید بلیدی صاحب مزنیں کریکٹر ات، بازیں۔ ہاں۔ عطا شاد صاحب باز محنت بوتا، سنگر ءَ، پرچے کہ آرٹس کونسل بنا بوت، ہاں۔ ظاہر ہے، آ ایگزیکٹو ڈائریکٹر ات، ہاں۔ تو آ، مطلب، ہمیں محنت کو، تو اے درائیں آتا۔ اور کوہنیں آرٹسٹ کہ میں آستاں، کوہنیں ہمیشہ لتن ناما بگش بنیادی۔ بگرے، ہاں نا۔ پیش پیش ءَ بلوچی ءِ کہ استیں رائٹر است منیر بادینی صاحب ات۔ ہاں۔ او محمد اکبر بگٹی۔ ہاں۔ سو فضل سلطان۔ ہاں۔ آنٹی ماناز۔ ہاں۔ اے جی لیڈی صاحب۔ ہاں۔ دگہ کہ استیں نام غلام نبی بجلی۔ غلام نبی بجلی۔ ہاں۔ او قادر، عبدالقادر میں۔ شاہ محمد۔ شاہ محمد تو شاہ محمد ات۔ ہاں۔ اے درائیں با آرٹسٹ۔ یک گروپ ات، ما کام کار کرتا۔ اچھا، بلوچی کہ است نا، مثلاً اولی کہ ڈرامہ ایشی پروڈیوسر بوتا، مصطفی مندوخیل صاحب ات۔ ہاں۔ اور ایوب صاحب، ایوب بلوچ ڈرامہ است۔ ہاں۔ من ہم کار کرتا۔ اولی ڈرامہ؟ ہاں۔ ہاں۔ تو ہما ٹائم ءَ کہ است نا بلوچی باز سخت زبر ات، پرچہ کہ ما ہما بلوچی نہ کہ مکران ءَ گپ کریں گے، ایوب صاحب بلوچی تو باز سخت ات، تو ما باز پریشان بوتوں۔ بہرحال، اولی بنیاد کہ است نا ما ایوب صاحب، عطا شاد صاحب ات، منیر بادینی صاحب۔ اے مئے رائٹر بوتا بلوچی ءِ۔ پدا ما براہوئی رائٹر اول من بوتا، پدا ما بلوچی آتا۔ جی۔ آ محمد نواز بخشی صاحب نے گوشت کہ بھئی تو بلوچی ہم نوشتہ کن۔ ہاں۔ من چلو بھئی نوشتہ کناں۔ مئے کریڈٹ ءَ کہ است نا مزن گپ ایش کہ اولی مزاحیہ سیریل کہ است، ہاں۔ مہمان، آ ما نوشتہ کتا۔ اچھا، بلوچی۔ مزاحیہ اولی ہو۔ اولی۔ ہاں۔ آ عطا شاد صاحب منا گوشت کہ تو نوشتہ کن۔ ہاں۔ استاد ات منی۔ جی۔ تو اے وڑا کہ است نا ما 25 منٹ یک پروگرام شروع بوتا۔ ہاں۔ تو اشتا سیریل، یا کسان کسان ڈرامے 25 25 منٹ ءِ، ادبی پروگرام باز بوتہ۔ آئی رند کہ استیں نا، موسیقی باز پروگرام، زاگانی مجلس بوتہ۔ ہر پڑے کہ استیں نا اشتا، ہر مردم وتی وتی بہر گتہ۔ پہ آئی حسابا منی، من سوچگا کہ ما بلوچی براہوئی ءَ ہر پڑا کہ ادبی پروگرام بی، زاگانی مجلس بہ بی، موسیقی پروگرام بی یا ڈرامہ ءَ، ما وتی خدمات ءَ کتہ۔ پرچہ کہ منی فرض ءَ ظاہر ہے، منی زبان ءَ منا کنگی انت۔ تو آئی یک پروگرام از منا یاد ہے، آ زبردستی پروگرام ات۔ آ ما شتگوں صبا دشتیاری کرا۔ من گوشتہ یک من آئیڈیا ہے، اگر تو کمک کنے تو آئیڈیا بی روت۔ چی؟ من گوشتہ کونے میوزک، نوکیں آرٹسٹ۔ کونے فنکار کہ ہر کس شعر جتا نا، آئی کہ نوکیں آرٹسٹ جنت۔ تو باز اپریشیٹ کو صبا دشتیاری صاحب۔ تو آئی ما کمپیئر کرتا، پدا ما اے پروگرام شروع کرتا۔ باز جوان، ما ترا گیشی جست کنیں واجہ جی شرپ دار اشکنوکاں پی ٹی وی کوئٹہ سفر بابتا ڈاکٹر قیوم بیدار صاحب، واجہ اے ڈی بلوچ گپا ہاں۔ تو لازم اشانی دل ءِ تہا، سینہ ءِ تہا مزنیں واقعہ و مزنیں معلومات استاں۔ تو ما اشاں دیما آرگ لوٹیں۔ واجہ ڈاکٹر صاحب، انچو کہ تئی موضوع جند پی ایچ ڈی ءِ وت ہم بوتا کہ براہوئی زبان ءِ دیمروئی ءَ، تو مجموعی طور ءَ بلوچی و براہوئی و پشتو زبان ءِ دیمروئی ءَ پی ٹی وی ءِ کردار مزن بوتا۔ تو اے زبان و لبزانک و کلچر، دود ربانی، شی دیمروی واسطہ مرکزی مجموعی طور ءَ اہمیں نقطہ چی بوتگ کہ آہانی بار، پرچہ آ وقت ءَ چشیں پلیٹ فارم نہ بوتا، یکے پلیٹ فارم بوتا، یکے ریڈیو بوتا کہ پی ٹی وی بوتا، کسے فیچرے نبشتہ کتا، کسے نیوزے ترجمہ کتا، کسے ڈرامہ نبشتہ کتا۔ تو یک بلاہیں سورسے بوتا، مردماں یک جاگہ کنگ، یک جاگہ بوگ ءِ یک بزاں پلیٹ فارمے بوتا۔ ای بابت گپ جنیں۔ اصل مسئلہ ایش انت کہ ایدا پشتو ءَ کو خیر وتی کے پی کے ءَ آدا باز کار بیتا یا افغانستان ءَ بیتا۔ لیکن اے سینٹر ءِ حوالہ ءَ براہوئی اور بلوچی ترقی کتا۔ پچے کہ پیش اچ ریڈیو پیش ایدا ہما چند ادیب اور شاعر ات کہ نوشتہ کتا۔ لیکن ریڈیو کہ آتکا نا تو آدا ریڈیائی پروگرام بیتا، ریڈیائی ڈرامہ، اچ آ یک رائٹرانی یک کیپے تیار بیتا۔ پدا ہما زمانہ ہا الس بلوچی بندات بیتا جیدا۔ ماہتاک بلوچی اچ کراچی ءَ آزاد جمالدینی شنگ کتا اور آئی تہا ہم ہمیں مئی رائٹر نوشتہ کتا۔ تو پچے کہ مکران اچ ایدا باز دیر ات۔ تو آ رائٹرانی، مثلاً کراچی ءَ آمد و رفت باز زیات ات، لیکن آ زمانہ ہا ادے آہا گران بوتا، گران بوتا۔ پرچے کہ ادے سڑکانی اور آمد و رفت باز مشکلات ات۔ پدا ٹی وی کہ جوڑ بیتا، اچ پی ٹی وی ءَ یک نوکیں میڈیا ءِ دیما آتکا۔ پدا ہمے رائٹر کہ ریڈیو ءِ واسطہ نوشتہ کتا، آ رائٹر آتکا ایدا ٹی وی ءَ نوشتہ کتا۔ ٹی وی ءِ واسطہ نوشتہ۔ پچے کہ ٹی وی تو یک ویژول میڈیا ہے نا، آ تو صرف توار ءِ حوالہ ءَ ڈائلاگ تو نوشتہ کنے۔ ایدا تو باقاعدہ پرفارم کنے کیمرہ ءِ دیما۔ تو اچ ایدا جوان یک ترقی بیتا، مثلاً عطا شاد نوشتہ کتا، منیر بادینی صاحب، پدا ڈاکٹر علی دوست آتکا، پدا دگہ بلوچی مزنیں مزنیں رائٹر آتکاں، چو براہوئی تہا باز ترقی بیتا۔ اے ہر دو زبانانی ترقی حوالہ ءَ پی ٹی وی وتی کردار ادا کرتا۔ اے تو شک نہیں۔ یک دوست منا گوشتا کہ بھئی پی ٹی وی تو ٹی وی واسطہ تو یک لکھتا، اے چون کردار ادا کتا؟ من گوشتا کہ یک رائٹر ہے کہ اگر ٹی وی واسطہ نوشتہ کنا ڈرامہ، آ ڈرامہ تو ادبی ڈرامہ ہے۔ ادبی ڈرامہ ہے، لازم۔ ہاں، ٹھیک ہے نا؟ یک یا تو لیرک لکھے یا ڈرامہ شاعری۔ جند ادب حصہ ہیں سر۔ حصہ ہیں، بالکل۔ اور ڈرامہ بی انچو مزنیں مزنیں جوانیں جوانیں افسانہ، ناول ڈراماٹائز بیتا۔ ڈراماٹائز بیتا۔ ٹھیک ہے نا؟ یک جوانیں افسانہ نگاریں، آئی افسانہ باز جوانیں، 25 منٹ یک ڈرامہ، اچھا، ہما ڈائلاگانی مچ یک ڈرامہ اے ڈی بلوچ ءَ باز شر لگتگ کہ ہر جی جوانیں۔ آ چے کتا؟ آئی ڈرامہ ءَ ڈراماٹائز کتا آرا۔ کردار زیادہ کردار، کتا، کردارانی ڈائلاگ نوشتہ کتا۔ ٹھیک ہے نا؟ کہانی ہما ہے، ہما فکشن۔ لیکن ایدا تھیم چہ افسانہ زرتا، تھیم چہ ناول زرتا۔ یا چہ افسانہ زرتا۔ اور انچو مشاعرہ ایدا باز بیتا، باز جوانی۔ اور اے مشاعرانی تہا مکران اور کوہ سلیمان شاعر آتکا ایدا، مری بگٹی ایدا آتکا۔ پدا ہما زمانہ ایک فنکار یا نصیر آباد آت یا جوان سال بگٹی اور یا مزنیں مزنیں شاعر اور ادیب۔